نلمسوها للنادي الافريقي باش يكون عندنا الحوار في الانترفيو. سمير، للأسف الشديد نلقاو روحنا مرة أخرى نحكيو على موضوع حكينا عليه هوت عام ناول عديد من المرات، وحكينا عليه عام ناول عديد من المرات، وسنة للموسم الثالث على توالي نحكيو عليه. سيرج نيكولا سونغ وديدي روستاند ييغما، الملاعب هذو ما عرفنا اساميهم من غير ما نعرفوا حتى مناظرهم، من غير ما نعرفوا أصلا بوستويتهم شنو. لعبوا في الكلوب؟ لا لعبوا في الكلوب، ما تريناوش أصلا. الملاعبية جاو، خلينا نذكروا ما يسالش معناتها، الملاعبية جاو عام 2018 مع في هيئة عبد السلام اليونسي المنتخب هذوما وقع انتخابه انتخابهم في اوت 2018، وعبد السلام اليونسي وقع انتخابه في جوان 2018. زو صحوا كونتراتو باربع سنين، ثم صارت ريزيلياسيون دو كونترا، فسخ العقد. هنا الاشكال اللي صار هو انه فسخ العقد هذا صار بالتراضي بالنسبه للنادي الافريقي، يقول انه تفاهموا مع زوز ملاعبي انه صار فسخ العقد بالتراضي، وعند النادي الافريقي ما يثبت وبعثت للفيفا. وبالنسبه لزوز ملاعبي والمحامي نتاعهم بلجيكي ووكيل اعمالهم يعتبروا انه الوثيقه هذيا مدلسة من النادي الافريقي، وثيقة بتبيع فسخ العقد هذيك، وانه الفسخ العقد جاي من طرف واحد، وبالتالي ثم يطالبوا بالمستحقات نتاعهم طيلة اربع سنوات اللي هما الموندا نتاع الوقت نتاع الكونترات نتاعهم. كان عندنا حوار قبيله شويه كنا اجريناه مع محامي زوز ملعبيه، محامي الكامروني، لا بلوتو مش المحامي، هو وكيل اعمالهم الكامروني السي دونالد، باش نسمعوه توتسويت في الحوار وبعد عنا ما نحكيه وعنا ما نعلقوه. سيد دونالد، مناجير زوز ملاعبي الكاميرونيين سيرج نيكولا وديدي روساند، مرحبا بك في اي اف ام. برشا جديد في خصوص زوز ملاعبي هذوما، فما مراسله من الفيفا مؤخرا تبعثت للنادي الافريقي للاستفسار واعطتهم مهله، تنرجعوا بعد شويه نحكيوا عليها باكثر تفاصيل، لكن قبل نحب نعرفوا قبل كل شيء شنو اللي صار بالضبط في خصوص القضيه هذي، لو كانت تلخص لنا شنو بالضبط اصل الحكايه، شنو هو موضوع التدليس، لانه اصبحت بوليميك، هي الحقيقه بوليميك عندها مده، والتوى رجعت البوليميك من الاول جديد. La polémique, ouais, bien sûr. Il faut déjà savoir que actuellement le club africain, nous sommes en litige depuis le 8 août 2018. Donc nous avons porté plainte à la chambre de résolution de la FIFA et nous avons gagné de manière droite et normale notre procès. Et par conséquent, le club, je ne sais pas ce qu'ils ont trafiqué. Ils sont partis, ils ont falsifié les documents et comme quoi nous avons trouvé un arrangement à l'amiable. Et si vous voyez bien sur ces documents qu'ils ont présentés, la signature des deux joueurs est différente de la signature qui a sur le passeport ou de la signature qui a sur les contrats que nous avons signés avec le club africain. Donc pour un premier temps, nous avons gagné notre procès et ils sont interdits de recrutement. Pour un deuxième temps, nous avons encore porté une seconde plainte à la commission de discipline de la FIFA et le club africain risque une suspension et de minimum 6 matchs et peut-être voire un an ou encore une avec une suspension de son président de toute activité sportive de un an par la FIFA. C'est ça. Même s'il paye, hein. Sauf si on enlève la plainte. On est essayé Donald quand tu parles à la trucage ou à la tadlis. Yani claim khtir barsha. Ou chno li tam tadlis ou bizabt yani. Ils ont trafiqué notre signature comme quoi nous avons signé un contrat d'arrangement à l'amiable avec eux. Pourtant nous n'avons jamais signé de contrat d'arrangement à l'amiable avec eux. Donc c'est ça. Effectivement, c'est ça. Effectivement. Ils ont fabriqué des documents d'un arrangement à l'amiable et ils ont présenté ce document à la FIFA. Ils ont été contactés par courrier, par voie de courrier le 9, et on les a donnés jusqu'à vendredi jusqu'à le 15, autant pour moi, hein, jusqu'à le 15 pour répondre et pour s'expliquer à ce sujet. لعبيتك زوز ما لعبوا حتى مباراة مع النادي الافريقي، ما عملوا حتى حصة تمارين اصلا، كيفاش تسمعوا لرواحكم انت كالمانجير والا كمحامي ولا كذلك زوز ملاعبي، كيفاش تسمحوا لنفسكم للمطالبة بمستحقات كبيرة برشا، أربع مواسم كاملة توصل حتى ال 500,000 أورو. En ce moment, on enregistre qu'il y a un contrat de travail et on a constitué la FIFA de payer ce montant. Et actuellement, ils nous doivent jusqu'à 560
5000 euros actuellement. Ça, il faut déjà qu'ils payent pour être pour les interdictions de recrutement. Et c'est tout. Et après, on va voir comment on va avancer avec des participations. Ben, شنو الحلول توا؟ فما اتصالات قاعده صايره مع المسؤولين الحاليين من هيئه النادي الافريقي باش تلقاو حل صلحي وتفادي الموضوع هذا، خاصه كي نحكيوا على التدليس. ثم مفاوضات، ثم اتصالات قاعده صايره حاليا ولا نون؟ بيان سور il faut savoir que le club africain c'est un grand club, mais le président c'est quelqu'un de bien, mais il n'est pas entouré de bonnes personnes, et je sais qu'ils vont trouver la solution à leur problème, et j'espère qu'on trouvera la solution. Déjà qu'ils ont contacté mon avocat ce matin pour un arrangement, et on verra et c'est tout. Et si on verra bien ce que le club africain va proposer. Peut-être oui, peut-être non. On ne sait pas. Tout dépend de ce qu'ils vont nous proposer. Et ensuite, je déciderai avec mes avocats consécutifs et ainsi que les joueurs. Ils ont contacté mon avocat ce matin pour un arrangement et on verra bien ce qu'on fera. دونالد نغاميني، هذا اللي كنا نسمع فيه وكيل أعمال والمناجير متاع زوز ملاعبي الكامرونيين. سمير هكا مرة انترفيو من الكامرون، جمع لي فات انترفيو من جنوب أفريقيا، مرة من جنوب كوريا الجنوبية، مرة جاي نجيب لك من الفلبين إن شاء الله. هكا ديما عابرين للقارة. أهم ما قالوا نادي الأفريقي دالس وثيقة على أساس أنه ملاعبي زوز صحوا على وثيقة إنهاء بشكل ودي، في حين أنه هذا ما صارش. التصحيح متاع زوز ملاعبي مختلف على التصحيح الرسمية متاعهم في الباسبور، في بطاقة تعريف العقد اللي مضاهم مع نادي الافريقي بتبيع العقد الاولاني نتاع الاربع سنين، شكوى للحصول على مستحقات الماليه، شكوى للجنه الاخلاقيات في موضوع التدليس، والافريقي مهدد بتجميد النشاط هو ورئيسه حتى في صوره الخلاص هنا سمير، والحل الوحيد هو انهم يسحبوا الشكوى نتاعهم، كذلك فسخ العقد التراضي معناتها خلى الفيفا راسلت نادي الافريقي 9 نوفمبر اخر اجل للتوضيح والاجابه.